پاکستان كويس. إيه، كويس، كويس. إي والله. ترى ديرة طيب، ما شاء الله، تبارك. كله رجال. إي والله. سلام يا حبيب قلبي. كيف الحال؟ والله الحمد لله كويس. طيب. والله كويس، والله كويس، والله كويس. ممتاز. حبيب، والله كويس. ممتاز. طيب والله. وش قال لك في برضو؟ صحیح، کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ إي والله. خير. يا رب، والله الحمد لله كويس. أنت طيب؟ الحمد لله. ما شاء الله تبارك الله، الدولة كيف؟ كويس ما شاء الله. شوف، على حقك، شوف هذا كيف؟ أنا شفت شو هذا، شلون كربان؟ إي والله مزبوط، أنا حقك في محل، والله مزبوط. وطيب والله، ما شاء الله. والله. الله يهديك. ما شاء الله، ما شاء الله، ما شاء الله. ريحان فوق يا ريكم. كيف الحال؟ طيب. يلا. يلا. وين راح؟ بيشوف. عقب غنم شوف. الغنم وين؟ مال ݙیکھݨا ہے۔ ہاں جی، ݙیکھو۔ مال اوݙے آیا کھڑے پرے پاسوں۔ الغنم وين؟ ہاں، اوݙے پروں آیا کھڑے۔ هناك، هناك، هناك قدام. اي والله. الدولة كله هذا بزور حقك؟ لا، ما. لا، لا. في ثاني في بلد. وي كويس. والله ثاني بلد. قريب جي معها. اي، اي. كويس، كويس. في كيف سفر أنت؟ ها؟ في سيارة؟ طيارة. كيف؟ مزبوط؟ ما شاء الله تبارك. في مشكلة؟ لا والله. في كورونا في والله؟ في شوي بس. خلي، خلي. عند المطار هنا ما في. ما في. هنا ما في، عند المطار فيه. نفر أنا شفت كثير مريض، مرض فيه. ما في مشكلة، هنا في مرض ولا ما في؟ كيف على حقك في أرض شوف. اي والله طيب. ما شاء الله تبارك. مزبوط؟ اي والله. هناك روح، هناك. وين؟ هناك، هناك فوق. طيب. الديرة كويس ما شاء الله. ما شاء الله، ما شاء الله. أنا صديق في حقك، شوف غنم. طيب والله. في هنا مليان غنم، في بقرة، في طيب. في وقت عيد الأضحى. اي والله. أنت اشتري ولا كيف؟ اشتري. كم اشتري؟ كم عدد؟ يمكن 100 عدد. والله؟ اي والله. في أنت في حقك قص يا ولا بيع كيف؟ سوي ذبيحة، ما في بيع. ودي هناك عند البذورة. طيب. سوي ذبيحة. اي. جاتك حج في ما شاء الله، والله أنت سعودي مزبوط، والله. أنت في إيمان مزبوط. اي والله. والله أنتم أكيد مزبوط. ابغى الحين أنا يمكن 100 راس. بعدين في كثير الحمد لله، شوف. اي والله. بعدين ودي هناك. اي. في الإمارات أسوي ذبيحة. طيب، طيب، شوف. يعطيك هدية نفر. طيب، شوف. ما شاء الله. شوف، في بقرات، شوف. الغنم هذه رفيع. طيب، طيب. ثاني ما في. لا، في. ذنب ثاني وذن طويل ما في. لا، هو ما في. اي والله. طيب، الجفرة هذا كم؟ ما شاء الله تبارك الله. أنا في حقك صديق پاکستانی، في هذا كبير تاجر. طيب. نعم، ما شاء الله تبارك. كيف الحال؟ طيب، كويس. ما هو عربي، ما هو عربي. ما يعرف. يقول يعني أنت كيف؟ كويس. مزبوط. مزبوط، الحمد لله. الحمد لله. طيب، الغنم، راس حق من هياتها. اي. كلها حقها. حق، حق. طيب. يبغى بيع. كله بيع. يعني أنا أشتري. في أمان الله، يشتري. طيب، وأبغى جفر صغير فيه. في، هو في. حق بزورة. في، طيب، ثاني. هذا في. الغنم ما في، وزن طويل الغنم. لا، هو ما في والله. هذا مية مية، شوف كيف لحم، شوف. طيب والله ما شاء الله، لا، بس في شوية، شو اسمه، رخيص، ما في طويل متين. لا، في يعني باكستاني في نظام مزبوط. ليش ما في ياكل؟ أكل في، هنا في ما في. ہاں۔ کیا آہدے؟ او آہدا کہ ہک تے موٹیاں تکڑیاں کائنی۔ ہاں۔ ݙوجھا میں اوں ویسے شکل ݙے بھی ٹھیک ہے، پاکستانی مال چنڳا ہے، میں گھنداں۔ اچھا۔ ٹھیک ہے، میں نال کوئی سہولت نال ݙیسن۔ میں اتھائیں وچ ہزار کھن میں کوئی بارے کھوسی گھنساں چا، 500، 100، جتنی ضرورت تھیسی گھنساں۔ میں صرف گھندا قربانی واسطے پیا، راہ للہ گھندا پیا۔ اے 300 پاروں اے کھڑے ݙکھا لیں سی، ٹھیک ہے۔ 500 پاروں پروں کھڑے او ݙکھ لیں سی۔ ٹھیک ہے، او ݙے اگر ٻی واری ہے پیا نا۔ ہاں، اے تے ترے مال تو پسند کرے۔ ٹھیک ہے۔ پیسے بھرنے۔ پیسے والے پاسوں کائنی، اے کپائی، پیسے دا کپائی۔ تے سارا ویچ چھوڑ توں۔ ہاں، ٹھیک ہے، ایویں کر دو۔ لا، ہو گول، یعنی کہ فلوس زیادہ۔ خالی رکھے، معافی۔ کیا ملیان کیا ہوندا؟ او آکھے میرے کول پیسے ٹھیک ہیں، ٹینشن نہ کرو۔ اچھا، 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 میں ݙر ڳیا۔ انت مجنون۔ میں تو نام۔ شکر ہے میݙا اللہ سئیاں، سوہݨی ساݙی غریبیں دی مال سارا وکدے۔ جان چھڑدی ہے چراوݨ کو۔ او۔ ایݙے والا، ایݙے والا۔ اللہ سارے ہک لنگے وکن، ہک لنگے وکن۔ جان چھٹے مری ویلے تے۔ وش في كلام؟ کیا ہے؟ وش في كلام انت؟ کیا آہدا کھڑیں توں؟ يبغى يشتري غنم انا. گھندیں؟ ايوه. ہاں، وکاؤ ہے نا۔ وش كلام هذا؟ يا ولد، انت في عربي معلوم، في نفر عربي معلوم، انت وش كلامك؟ سارے وکاؤ ہے نا۔ لازم كلام عربي. میکوں عربی آندی نہیں۔ کیا اوکھے دے ڳئے؟ چاچا کتھے؟ او آ ڳئے، چاچا آ ڳئے، چاچا۔ هلا يا ابو طلال. وش كلام هذا؟ هو قول يعني أنا كله في غنمات اشتري، بيع. طيب. أنتم اشتري. أيوه. طيب، هو كله شيل. أنا في مؤاخذة الآن، أنا في دور، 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 في مشكلة والله هنا. طيب. هو قول أنا بيع اشتري. يبغى يشتري. إيه. كويس. هي سوا سوا روح فيه سعودي. طيب. طيب، كويس. هذا نفر يبغى يروح. ما يبغى أنا. ليش؟ عجوز. ترى ما يقدر. والله الشباب كيف؟ لا، يبكي فيها. لا، لا، ما في يبكي. ما يبغى. وهذا روسی میں کوں نہیں دا۔ لا، میں ݙرو کے بلی میں کوں ویزا ݙینا ہو۔ نہ، نہ، میں نہ روساں۔ مال پرو ڳئی اودو۔ في كلام هذا، ايش كلام؟ هو قول أنا سوا سوا روح، أنا شغل مظبوط. ما في مزبوط. ترى أيام يعني يبكي 24 ساعة. لا، ما هو يبكي. ما شاء الله، رجال، مضبوط رجال. ما هو يبكي. سویرے لوڈ ماری کھڑے، کیا آہدا کھڑے؟ ساکوں سمجھ کے ککھ نہیں۔ او ہک طرح او آہدے میکوں اپݨا جیڑھا تہاݙے ودے آجڑی دا جیڑھا وچ دھڑال ودے۔ ہاں۔ او آہدے ایہی میکوں کٹھے ویچو۔ میکوں ویزا ݙینا۔ کڈھے مفت کے ݙیوݨے، پیسے نہ گھنساں میں۔ گھنݨے، سارا نقصان کے گھنݨے، تکڑا کنجوس ہے، میں اتھاں کم کریندے، مکے کم کریندے رہ ڳیوں۔ اچھا، اچھا۔ تکڑا کنجوس ہے، پیسے دا کپا ہی۔ ٹھیک ہے۔ مردار، ہاں، ہاں۔ مردار میں سݨدا، میں ݙٹھے کائنی۔ نہ، نہ، او ٹھیک ہے، تکڑا مکھی چوس ہے، لیکن او تے اوندا ویزا ہی ݙیندے، کٹھے نہیں دا پئے۔ ہاں، فائدہ تے چاچا تیݙا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ وش رايك الحين؟ هو قول طيب. طيب يعني. طيب، طيب، طيب. طيب، أنا يشتري كله غنم والمعزة معك جفرة صغير. يشتري كم تدري؟ الفلوس 50,000. واحد عدد كم اشتري؟ 600، 500. لا. يا ولد أنت شوف رخيص. والله شوف، لحم شوف. يبو موت بس. لا. الأكل ما في يا ولد. طيب، هو كويس. ما في. طيب، 600، 500. واحد عدد خلي. واحد عدد. طيب. 1000. في عدد كله شيل. واحد عدد، 1000. هذا كم عدد كله؟ كم عدد؟ 300. 300. أو. يعني يعطيك 300,000. أيوه. أنا مجنون وأنت مجنون. لا، مجنون. فباكستاني بقر مظبوط والله. لحم مظبوط. 100%. بقر ما في. سوي إدام أكل، أنت والله مظبوط فيها. ما في كويس. أنت نظام. شفت هذه أحمر؟ إيه. ودي هذه، ودي نار. لا، أكل. ما، كيف أكل؟ كل أنت في سعودي، أكل هذه بكري. كلام فاضي أنت باكستاني. لا، لا، اشتري أنت مزاج. میں بيع، أنا سوا سوا في عزومة، أنت روح سعودي. ما في مشكلة. ادھا ہکل ہے، پر مال ڳئے، اودے ہکل ہے اور چڑی مار نہ بیڑا کر، چڑی مار۔ أنت شفت الظهر هذه، شفته، شفته. كم؟ بندے مال کوں کیویں دا ݙے؟ 30، 30 كيلو. ما في 30 كيلو. عندي قمامة في الزبالة في جوا. لا، ما هو قمامة. اے لوڈ مارے تے کیا آہدے ہن جناب؟ او آہدے ہک ݙینہہ دا وزن کائنی، تساں میرے کولوں پیسے ڈھیر منگدے پیو۔ ہاں، تے پچھے اتھاں کیا کرݨا ہے؟ وزن کائنی۔ میں اڳوں آکھیا، میں ساݙے کولوں دعوت شعوت کھا۔ ہاں۔ اگر نہیں میں کہندا، توں بلا گا۔ شام کوں روٹی کھوا ݙے، ولا سائیکل چلا پڄا آؤں میں۔ سائیکل تے نہیں، وہ جہاز تے آندے ہوندن اترے۔ اچھا، اچھا۔ ہاں، اے جہاز تے آندے ہوندن۔ کلام۔ هو قول اشتري، اشتري. طيب. طيب، ما هو اشتري، ما في مشكلة. سوي عجوزة في، قمامة في، كل شيء في. أكل، أنت روح في سعودي. كيف أكل قمامة؟ كيف أكل قمامة؟ أنت اشتري يعني كيف في تمييز؟ طيب. إدام؟ طيب. صح ولا لا؟ يعني هذا خلي من هنا. لازم أنت ما كيف لازم؟ يا ولد، مع علمه يجي في السعودية، يجي من باكستان. لا. اشتري. أنا إيش فكر؟ أنت ما هو اشتري. يعطيك فلوس يا أخي، 60,000 ما هو كفي. لا، ما هو كفي. 1000. الله يهديك، والله يهديك. 1000 ريال. لا، لا، والله أنت في ما يقدر شال والله الريال. أنت سمسم بوک کنجوس. اے داݨے کھادی کھڑے مال، کیویں ݙیکھ موٹا مال ہے۔ اے لوڈ ماری کھڑے، ایویں اوویں فلانے توں آندی گھن، ݙیکھ مال کیا ہے؟ بھائی اترا گھن چا، گھن چا، تیرے واسطے فائدہ ہے۔ سویرے لبار ماری کھڑے، گھندے گھندے نہیں گھندے، پر کھڑا کرے تو۔ گھن چا۔ كيف گھن چا؟ بہترین مال ہے، موٹا تازہ مال ہے۔ كيف گھن چا؟ مضبوط. ما في مضبوط. أنت مزاج. يعطيك 50,000. آتي، آتي، فلوس، فلوس. باقي فلوس في؟ فلوس في موجود. طيب. واحد عدد كم شيل؟ ها؟ واحد عدد كم شيل؟ 650. شوي قدام، شوي فوق. يا ولد، أنا ما والله أنا في حقك صديق. طيب، ممتاز، في صديق أنا حقك. طيب. زي أخوك. طيب. طيب، شوي زيادة. يبغى شوي فلوس زيادة. آخر اتفاق، قلم. 670. الراس واحد. ٹھپیے سئیں۔ تھپی چا۔ ستہ من سبعين کیا ہوندے؟ خذ، خذ فلوس يا ولد، خذ فلوس۔ انت تے۔ الله يبارك فيك، هاك۔ میکوں سمجھ کائنی پتہ کیا آہدا۔ ٹھیک ہے، تیرے حساب ہے، ٹھیک ہے، چاچا۔ فلوس کتنی؟ مال تیری کائنی، گزارا کائنی پیا تھیندا۔ گرا ہے۔ گرا نہیں، مال تے ٹھیک ہے۔ لیکن میں حساب میں سمجھا۔ نہیں، حساب تیکوں سمجھا ݙیساں، شام کوں وساخ تے سمجھا ݙیساں، تیݙے پاؤں 12 ہن۔ او جیڑھا چا ونڄے پچھے کیویں سمجھیسیں؟ نہ چاچا، ایں نہ ݙیسوں نا۔ اچھا، اچھا۔ پیسے سارے گھنسوں۔ ہݨ یعنی زبان کتھے گھنی توں؟ زبان ہے میری، کوئی مسئلہ کائنی۔ خلي رکب ثاني، خلي، إن شاء الله. طيب، خلاص، باقي آتيكم بعدين. خلاص؟ سوي حساب ميزان. خلاص. أنا كل شيء البعد. يلا، روح. میکوں کوئی سمجھ کائنی، میں او چاچا، میں ݙیساں، تیکوں گھاٹا کائنی۔ ہاں۔ تیکوں ہک ٻکری دے جو کم نہیں، 6 توں 7 ہزار روپیہ۔ او اچڑی مارو تے ہاں۔ ابا نہیں کہ۔ گودے دے کٹھے پوزا بھڳیندا ودی نا۔ جی۔ ایں کولوں جند چھٹ پوسی، پر ٻیا نواں مال، اے ٻکری دے بعد۔ ہاں، پکی ڳالھ ہے۔ ٹھیک ہے۔ اے تیرا 14,000 روپے دا فی داݨہ وکدا پیا، جیڑھا اتھاں منڈی تے وکدا، ہݨ کوٹ چھٹے ڳیو، جام پور ڳیو، عالت منڈی تے ڳیو۔ 7-7 ہزار دا، 8-8 ہزار۔ 7,500 کولوں تے گھندے کائنی۔ اے چوڑ مار، ست اٹھ ٻکریاں مار، اے سٹ ہے۔ مار کے کوئی مسئلہ نہیں۔ لکڑی مار مار، انہیں ٻلھا سٹے۔ ٹردا جو نہیں، کیݙے مرے؟ مار سٹنے بھی سادہ رہوں۔ خیر ہے، ہݨ نہ کرو، اللہ تعالیٰ 14,000 روپے دا فی داݨہ وکدا پیا تیرا، ٹھیک نہیں چاچا؟ ٹھیک ہے، زبردست ہے۔ اے کوئی زبردست نیرسی، لٹیا تے میں کھڑا۔ نہ چاچا، لٹیا کائنی میں کھڑا۔ اوندا پتہ شومیں دا پئی کو کئی جاڑے ݙو چار مہینے اے توں 250 دی آکھیا، آکھیا زبردست ہے۔ ہاں، اے ڳالھ ہے۔ ہاں، ہے ٹھیک ہے، اللہ مالک ہے۔ ٹھیک ہے، پنجاں نے چھیڑا، چھیڑا کرݨ ݙیو۔ پنجاں نے۔ اچھا، میں ویندا پیا پچھاں، ہیں؟ مال نال اڳوں پچھوں تھی تے وک ڳئے، ہݨ اڄ دا دماغ خراب۔ کسی کدا ہے؟ اے اڄ سبھیں۔ بكرة أنا أجيب سيارة، كله حمل. وت کیا لوڈ مارے سی؟ خلاص۔ او سویرے میں گاݙی گھن ویساں، دن وݙا بھجویساں۔ اچھا۔ اتھوں ٹھیک ہے۔ بكرة. او ویلے جگ شپ تے سٹ ویساں، ہاں۔ سمندر تے کراچی نہیں سی۔ اچھا۔ سارے میں چائی ویساں۔ اچھا بھائی، اچھا، زبان ٹھیک ہے، ڳالھ مک۔ ٹھیک ہے۔ ہاں۔ آئی، آئی۔ كراچي، آئی۔ بعدين ودي إمارات. طيب، طيب۔ خلاص؟ طيب۔ کراچی امارات کیا ہے، پتہ نہیں کیا ہے۔ اوئے بھائی، میں کارگو شپ دے ذریعے نہیں ساتھ سعودی نہیں سا، امارات والے جو ٹپدا میں پور تے لڳا ویساں۔ سرائیکی نہیں سی آندی؟ سرائیکی نہیں آندی پئی۔ سرائیکی دبے جو کجھ سکھنے نوں ہی کچھ رکھی۔ اوکے۔ كيف كلام؟ اڄ منا پونا سی منا۔ في أنا حق صفان لسان في سرائيكي، أنا سوا كلام. کیا حال ہے؟ ٹھیک بھائی، هذا لسان والله مضبوط. اے ٹھیک۔ اے مردار آ۔ اے۔ مال کتھی وی نہیں، میرے مال نے کھٹے سے میں۔ ايش في كلام هذا؟ أنا في هيك بقري، يعني کہ في لحم زيادة. أيوة. إن شاء الله أعطي أنت فائدة الله. كويس، ما شاء الله. اے مردار سوي دعاء۔ نہ ہوئے مال دے ݙیوݨ۔ سوي دعاء، بس سوي دعاء۔ کتے چھک ݙیو، ٹھیک آ۔ ايش كلام هذا؟ هو قول يعني کہ سن سن، بس شيء مضبوط. سبحان الله، سبحان الله۔ ہاں، كلام ثاني۔ ݙو چار گݙی مکس کر چھوڑ، پتہ لڳ ویسی مردار۔ سبحان الله۔ في أنت في إمارات في خلف في كثير. اتھاں برود ݙینوں، مفت ݙینوں سی۔ حمار في۔ الحمد لله. كثير. واللحم زيادة ولا كيف؟ كويس. يبغى أكل؟ لا، لا، خلي. وأنت تاكل. كيف أنا آكل؟ أنا مسلم يا ولدي. حرام ترى. والله. حرام، كلب حرام. الحمار حرام. گݙی متا ہلال والا پچھ ݙے، گݙی متا کیا سر؟ گݙی والی نہیں نا۔ او گݙی والا حرام ہے، سا کن سا۔ ہن مسلمان۔ ہاں، ہاں، ہاں۔ مسلمان۔ پہلے ہی او بیان ہے، پراݨ پراݨ ہے نا۔ ايش كلام هذا؟ هو قول في هذا بدو في مسلم، أنا أقول. إيه، مسلم. الله، الحمد لله. الله أكبر في صلاة. اچھا۔ ماشاءاللہ، او تو نماز شماز پڑھدو سا، ہاں۔ ماشاءاللہ۔ ہاں، ہاں، پانچ چھ وقت چھوڑ الله أكبر، صلاة فيه. صلاة ما في، نفر موت، ودي عند الكلب، ما في كويس نفر. نہ ہوئے۔ صحیح۔ اي والله۔ ایویں سمجھے، کیا دے؟ نماز دے بغیر بندہ کوئی مر ونڄے، سارے سمجھ کتا مر ڳئے۔ پچھے پکے مسلمان ہن، دیندار ہن، صحیح ہے، بدو سارے۔ ہاں، نہیں ہے، اترا میں کو، چاچا، میں کو پتہ ہے، میں کٹھے تے کم کریندا رہویں نا۔ اچھا۔ اے ہجرے اترے نہیں، اے ہجرے اترے، پیو تے شک کرنی چاچا۔ اچھا۔ پچھے مسلمان۔ شو كلام أنت ويا شيخ؟ أنا سوا سوا گر گر، تو ثاني نظام۔ انگلش شکل خراب اس دی بھی ہے۔ کہیں نہیں، لٹے نہ ہے۔ ہاں، لٹے نہ، اترے تھی لٹے نہ۔ وقت بات نہ کہ لوگ ہاں، تکڑے نہیں۔ اے جڑے شکی نہیں، پیو تے شک کرنی بھائی۔ يا ولد، أنت وياك ليش زعلان؟ لا، لا، في أنا سمسم بقول في صبي بس كلام. ليش؟ أنا صبي صبي مشكور في كلام. طيب. ایک کوئی تکلیف ہے، آپ ایک مثال دینا۔ حرام ہے نا، شک کرنا۔ شک کرنا، شک کرنا۔ شک کے ماں تے کرنا۔ ہاں، يا ولد۔ اچھا۔ أنت عارف، ربي والله ما يعرف. نہ۔ ہاں؟ نہ۔ هذا غنم أنا أشتري الحين، هذا حقي. وہ تو ٹھیک ہے، بیٹا، میں مول گھندا پیا تیرے، ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ هذا حقي أنا. ٹھیک ہے۔ طيب، بكرة أنا أبغى أحمل، يعطيك فلوس 100 ريال. یہ کیا دہاڑا ہے چاچا؟ ٹھیک ہے بھائی، کوئی يعطيك 100 ريال، أيوة. طيب، ما في مشكلة. بكرة أنا أشيل. یہ تو انعام ݙیوݨ چاہندے اللہ دا بندہ۔ يعطيك موية. سوہݨی۔ أيوة، يعطيك موية كويس، يعطيك پاݨی شاݨی کو ڈھیر پلایا کر، سویرے میں نے چھکے سان، ٹھیک ہے؟ ٹھیک۔ بعدين يجي بكرة. أعطي 500. لا، لا، أعطي زيادة، والله. أنا أول أقول كنجوس. يا ولد. أعطي 500. أنا برضو مسكين، أنا يجي معي مراسي. كل شيء مسؤول هذه. يا طيب. طيب، سوي دعاء، يا. خلاص يا محمد۔ ٹھیک ہے، اوں آکھے۔ ہاں، ٹھیک ہے۔ او آہدے میرے کوں پاݨی شاݨی پلاویں کوں۔ ٹھیک ہے۔ کتنا داری کریں۔ ٹھیک ہے، میں يعطيك موية، كل شيء كويس۔ پاݨی شاید زیادہ نہیں، گھاہ شاہ۔